اللہ الرحمن الرحیم شروع کرنے اللہ تعالیٰ نے بابرکت نام تو، جڑا بڑا مہربان تے نہایت ہی رحم کرن والا ہے۔ تاریخ نے سفر وچ اج ایک بڑی خوبصورت جی شخصیت، کسے تعارف نی محتاج نہیں، بڑل گراں اور بڑل نے تاریخی مقام پر اساں کھڑے ہیں اس ٹائم۔ پرویز کیانی صاحب ساڑے نال موجود نے۔ اج بڑل نی جیڑی تاریخی مسجد ہے، اس نے بارے دسن جی۔ جی پرویز کیانی صاحب۔ جی، یہ مسجد میرے نانا جی اج تو 30 سال پہلے، 25 سال پہلے، 70، 80 سال عمر سی انہاں نی، انہاں کولوں بھی میں پچھیا سی، بلکہ 78 وچ میں اس دا مضمون بھی لکھیا۔ نانا جی کہہ رہے سن، تے جنہاں نی عمر اس ویلے 80 سال سی، اج 100 تو اپر دنیا جا چکے نے۔ وہ آنے سن، اساں تے اسے طرح تکی ہے یہ مسجد۔ چھت چھت کوئی نہیں سی، دیواراں ہے سن، ٹھیک ہے۔ تے ایک قدیم ترین مسجد ہے بڑل نی۔ اور میرے حساب وچ جلے پھر میں تحقیق کیتی تھوڑی بہت، تے اس تے جڑی اٹ لگی ہے، وہ اٹ اس دور دی ہے جلے شاہی قلعہ لاہور وغیرہ بنے، 1600 سم تھنگ دی اٹ ہے، سمجھے؟ کیونکہ اولے باریک اٹ نا رواج سی۔ ٹھیک ہے، یہ گراں اس تو بھی پہلو نا آباد ہے۔ اے جیڑی اٹ ہے، اے کیا سب اے جیڑی؟ جی ہاں، یہ باریک اٹ جیڑی ہے۔ جی ہاں، یہ باریک اٹ جیڑی ہے۔ یہ اس دور نی ہے۔ اور پھر دوا اس نی قدامت اس تو بھی واضح ہونی ہے کہ اس مسجد نے سراؤنڈنگ سارے قبراں پرانیاں، کسے کی کوئی پتہ نہیں بھئی یہ کس نیاں ہیں۔ ہے تو گراں نیاں ہی سن نا، انہاں لوگاں نیاں ہی سن، پیو دادیاں نیاں سن۔ لیکن غربت دے دناں چ لوگ جڑے نے، او قبراں ٹھیک کران آل یا پیٹ نی اگ بجھان آل، ٹھیک ہے، او چلنا رہیا، او ملیا میٹ ہونے رہیاں۔ اس دوران پٹھوار نا ایک بڑا اہم پودا ہے، بیکڑ جسی اساں آخنے آں، اس اتھے کنٹرول پا لیا۔ ٹھیک ہے۔ ہن اس مسجد نے اگے پیچھے بیکڑ ہے۔ میری ریکویسٹ ہے آرکیالوجی ڈپارٹمنٹ آلیاں نال، پٹھوار زرخیز ہے تاریخ تو، آرکیالوجی دے نقطہ نگاہ تے۔ یہ نو ڈاؤٹ کہ اساں واسطے ایک دو دیواراں اور مسجد دا محراب ہے پیچھے، ٹھیک ہے۔ تے او